هذه طرح العوجيه يا اخوان. اللي خاطر بالشاري بقايس يجي قايس. بسم الله. اللي خاطر بالشاي. اللي خاطر 2500 بيض الوجه. 2500 3000 3100 3500 3500 4000 4100 4100 تكلم محمد 4200 4200 انا حالف ترى 4300 4300 4400 4500 4500 4500 4500 4500 4500 4500 4500 4500 4600 4600 4600 4600 4600 5 أصوات على الشاهين 4700 800 4800 4800 4800 4900 4900 4900 4900 5000 ذيب 5000 5000 5000 5000 5000 5000 5000 5000 5000 5 أصوات على الشاهين 5000 واحد 5000 اثنين 5000 ثلاثة 5100 5100 5100 5100 5100 5100 5100 5100 5100 5200 5200 5500 5000 6000 6000 6000 6000 6000 6000 6000 يا اخوان هدوء الله يرضى عليكم دقائق بس دقائق الله يرضى عليكم 6000 6000 6000 لا تعودها 6000 6000 6000 حد له خاطر 6000 6000 قلت 6 لا 6000 ذي 6000 6000 6000 6000 5 أصوات على الشهيد 6000 6000 سلام يا هلا 6000 6000 تعال قلبك قبل اخلص مزاري يا خالد 6000 6500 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 طلع 6500 6500 5 أصوات على الشهيد 6500 واحد 6500 اثنين تشاور بركان 6600 6600 6600 6600 6600 6600 6600 6000 600 7000 ما شاء الله 7000 7000
7000 7000 7000 7000 7000 5 أصوات على الشهيد. 7001 7002 7003 7100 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 7200 7200 7200 7200 7200 7200 7200 7200 7200 7300 7300 7300 7300 7300 7300 7300 7300 7500 500 7500 7500 7500 7500 7000 لا تشوفك عين 7500 7500 7500 7500 7500 7500 7500 5 أصوات يا بركات. 7500 7501 7502 7503 7504 آخر صوت 7500. وين سعود؟ تبارك ما شاء الله.